لحظة تفضل. صمت، لحظة صمت على أرواح شهداء إسرائيل، لحظة صمت. لا لا. انت شاب مو بكيفك لك قشمر، هاي عقوبة إلك. لحظة صمت على أرواح شهداء إسرائيل. اسكت. فتح وحماس والجهاد والجبهة الشعبية وما أشبه الفصائل الفلسطينية هذه. التحرير. أي جبهة التحرير، كلها خذوها وضعوها في أقرب سلة للقمامة، أقرب سلة للقمامة. فنحن لا يجب أن نقف مع هؤلاء. المؤمن كيس فطن. ما هو فائدة فلسطين؟ أنا عندي والله العظيم لو حرر فلسطين مثلا، إسرائيل انتهى وجاء هنالك دولة اسمها فلسطين، هذا ليس في أي فائدة للشيعة. ماذا أردن آخر؟ أردن ماذا يفيدنا أردن؟ أو مثلا تونس آخر، يكون هكذا. وإن كان دولة دينية فهذا المصيبة أشنع، يكون داعش آخر. ما هو الفرق؟ إسرائيل على الأقل أفضل، على الأقل أفضل، هو كافر، نعلم أنه كافر، نعلم أنه كافر، ولكن هذا باسم الإسلام يقتلنا. ففلسطين لا بأس نساعدهم إذا استطعنا، ولكن ليس لنا أولوية، مسألة حياتية لنا إلى جهنم. يلا تعال قل لي الآن وين احنا عندنا قدس، يوم القدس العالمي هذه بأي كيولية موجودة هذه؟ شنو قيمة القدس عندي؟ لك ما تسوى قيمة ما لها، لكن نعال الشيعي أفضل من القدس. نعال الشيعي، أنا أروح أموت لي شيعي على مود القدس؟ هو شنو هو القدس؟ مريم تعبدت في القدس، شو اسوي بمريم؟ مريم بعبادتها وسورة نزلت بها توزع شايات في مجالس أصحاب المعصومين، هم مو بعد المعصومين، أصحاب المعصومين من يقعدون مريم سلام الله عليها أم عيسى تجي توزع شايات، هاي شغلتها مريم، هاي القدس. بناية ناصبية، طوابيق ناصبية، صلوات ناصبية. احنا شنو علاقتنا بالقدس يوم القدس العالمي؟ بياك يا ولية موجود. لا قل لي شيخنا انت تتلقى اموال وهيش تحكي، ما يخالف، ولكن انت تقول لي بعد بياك يا ولية موجود، بيا حديث، بيا مجلة، وين موجودة هذه؟